مڑادار چاروکاں، بریک ءَ پد ما شمارا وش اتک کناں، چونکہ ما گپ ءُ تران کنگا ایں ایران ءِ صدر ءِ پاکستان ءِ تر ءُ تاب، تو دوئیں ملکانی درمیان ءَ بیپار ءُ تجارتی حجم کہ استیں، آئی ءَ 10 ارب ڈالر ءَ گیش کنگ ءِ فیصلہ کنگ بوتگ۔ ایشی ءَ ابید دہشت گردی یا شش بارڈر پوائنٹس کہ استاں جوڑ کنگ بوتگ انت، دوئیں ملکاں جوائنٹلی جوڑ کتگ انت۔ تو اود ہم کاروبار ءِ تیز کنگ ءِ حوالہ ءَ ما گندیں کہ گپ ءُ تران بوتگ۔ تو ہشت MOUs کہ استاں دوئیں ملکانی درمیان ءَ سائن بوتگ انت۔ تو بلوچ اور بلوچستان کہ استیں آئی ءَ مزید چے فائدہ رسی، پرچہ کہ ایران ءِ بارڈر کہ استیں بلوچستان ءَ گوں لگی ءَ بارڈر پوائنٹ کہ استیں پیسرا جوڑ کنگ بوتگ انت۔ تو ہمے وڑا، ہمے حوالہ گپ ءُ تران کنگا ایں، ہمے گوں ہمراہداری کنگا ایں حاجی فدا حسین دشتی صاحب کہ آ کوئٹہ چیمبر آف کامرس ءِ سابق صدر ایں اور نیشنل پارٹی ءِ سینئر رہنما ایں، آئی ءَ ہم گیشیں گپ ءُ تران کنیں۔ السلام علیکم حاجی صاحب۔ وعلیکم السلام۔ حاجی صاحب، تئی باز منت وار سر، تو وت کشتہ مراگش ءَ ہوار ئے۔ تو سر، انچو کہ ما گندیں کہ ایرانی صدر آئی ءَ دورہ کتا تو ہشت MOUs یا سمجھوتہ کہ استاں آنی سرا دستخط بوتا، تو خاص طور پر بازیں معاملات کہ استاں بلوچستان ءَ یا بارڈر ءَ گوں ہمگرنچ، انچو کہ بارڈر ایران ءِ بلوچستان ءَ لگی، تو تجارتی حجم کہ استیں آئی ءَ ہم گیش کنگ ءِ فیصلہ کنگ بوتا، 10 ارب ڈالر ءَ تا گیش کنگ بوتا۔ تو بنیادی طور ءَ شما چے سرپد بے اگاں ایشی سرا امپلیمنٹیشن بہ بی تو خاص طور پر بلوچستان ءِ بلوچ مھلوک ءَ چے حد ءَ داں گیش فائدہ رسی؟ بسم اللہ الرحمن الرحیم۔ باز تئی منتوار آں او ما باز آ ٹیم ءَ ویلکم بھی کتگ ءَ، ہما روچ ءَ اتکگ ءَ پریزیڈنٹ۔ و ما ہمے امید ءَ بچا اے تو ٹاسک مزنیں نہ، حالانکہ اے جو MOU sign بیتگاں، لہتے MOU security دگہ لہتے چی آں نا، لیکن ہما بزنس کنسرن جو MOU آں، ما آیاں ویلکم کنیں۔ ایشی ءَ یکے مستریں حجم پیسرا 5 ارب ڈالر بوتا کہ آئی ءَ نی ما سر کتا مردماں۔ نی نوکیں حجم اشاں 10 ارب ڈالر کتا۔ تو ایشی ءَ یک بچہ مستریں چی استیں سہولت، سہولت دوئیں طرفاں ضروری ایں۔ ایران سائیڈ ءَ بہ بی او اے سائیڈ ءَ بہ بی۔ خاص کر FBR ءَ ما او سک باز ما چچو اسٹیٹمنٹ بھی ہر وقت ءَ داتا۔ مارا افسوس بھی ہمے مردم ٹیکس دیاں، اودا چہ مال در کئے، ہمے کسٹم پدا دو جاگہ، دو سئے جاگہ چیک پوسٹاں آ الگ داراں، ہمے گاڑیاں خوار کناں یا باقی کوسٹ گارڈ ایں، FC ایں، و پولیس وغیرہ حساباں نہ ایں۔ تو مقصد بچہ یک چیزے، یک مردمے ٹیکس پیئر ایں، ٹیکس دئیگ ایں، باید ایں، مرچیاں ویبوک ءِ زمانہ ایں، مرچاں نیٹ ءَ بجنے تہ معلوم بی شے ڈیوٹیز کنفرم جمع کتگاں اناں۔ تو اے فیسلٹی با دئیگ لوٹاں تاجراناں و خاص کر لوکل ایریازاں، اے جو لوکل بارڈر مارکیٹ اتاں جوڑ بیتگ اتاں، اود مخلوق ءِ خاطرا اشانی بایدیں جلدی اشاناں پچ کتیں، چے کتیں، اشانی بھی اوپننگ آ حسابا نہ۔ سئے مارکیٹاں بنیادی، یکے چیدگی ءِ پنجگور ءِ، یکے مند والا، یکے ریمدان ءِ 250 گوادر ءِ بارڈر ءِ۔ تو مقصد بچہ اول سہولت بایدیں لوکلز آودے کش و کر ءِ مخلوق فائدہ بزوراں اے بارڈر ءَ چے۔ تو باقی لہتے پوائنٹ اتاں بند اتاں، ما اشانی سجیشن بھی داتا، ما سئے چار براں ایمبیسی ءَ اشانی کانٹیکٹ کتا، ایران والا ایگریڈ آں، مئے طرفا لہتے مشکلات آں۔ تو ای بارڈر یک بلائیں اہم ایں، خاص کر بچار ریجنل تو چارے، مرچی اگر ریجنل ایران سرا پابندی ہستاں، بلے ایران ترا باز کمک دات کاں، اگاں ایمانداری ءَ گوں پاکستان بلوٹی او ای بزنس ءَ ٹریڈ ءَ، و انی تئی کرا گیس ءِ کمی ایں، کوئٹہ ءَ ہفتگی انی گیس نہ بیتا۔ ہمے LPG ءِ مزنیں تعدادی ءَ آیگ ءَ چہ ایران ءَ۔ آیا ایشی ءِ کوانٹٹی ءَ بھی انگا بڑھائینت کت کن ئے، ایشی ءِ طریقہ کاراں کمو انگا ایزی بکن؟ تو سر بلائیں کارے او ایشی ءَ اگاں شریں اندازی ءَ بکناں، مئے شمئے ریجن وت یک ڈیولپمنٹ ءِ نیمگا رو۔ تو اجدہ دومی نیمگا ما گندیں کہ چیزے وھدا چونکہ پیسر دو سے ماہ پیسر شما وت یک ڈیلیگیشن ءِ ہمراہی ءَ ایران ءَ شتگ ات، چونکہ یک انچیں صورتحال پیش اتک، شمئے آ دورہ کمپلیٹ نہ بوئے، بازیں معاملات نہ ٹہتاں۔ تو آیا ہمے دورہ ءِ مقصد ہمے بارڈر ٹریڈ ءِ حوالہ بوتا؟ تو آ دورہ پد چیزے گپ و تران شمئے ایرانی حکام ءَ گوں بوتا یا نہ، آ معاملہ انگا پینڈنگ ءَ انت؟ سر، آ دنیگا پینڈنگ ءَ، آ است اہم میٹنگ ہر سال بی، یک سال یا ایرانی ڈیلیگیشن پاکستان ءَ کئے، سالی ءَ مارا انوائٹ کناں۔ اے چکر ءَ بدقسمتی ما ہمودا شتیں، آ روچا اے واقعہ بیت، گڑا اسلام آباد ءَ چہ ایشاں میسج کو شما درائے ایران ءَ چہ، گڑا مئے تمام جو ایم او یوز است اتاں، آ پینڈنگ بوتاں۔ کہ آ ایم او یوز باز اہم ایں نا کہ لوکلی آ مثلاً کسٹم ایں، آیانی امیگریشن ایں، آیانی دگہ جو محکمہ اے دریا ایں، آیانی فشریز ایں، اچھا تک ایجوکیشن سیکٹر ءَ بھی آ گوشاں ما ڈیولپ کنگ لوٹیں، ما شمئے کرا کائیں، شما مردم مئے کرا بھی بیاں وانگا۔ او خاص کر ہیلتھ ءَ میڈیکل ءَ باز دیما ایں ایران۔ تو مقصد ایشا آ مکمل ایم او یو ما سائن نہ بوتاں، آ دنیگا زاہدان ءَ ایشاں گوشتہ ما ایر کن نے، آئی ءِ شیڈول ءَ نی ما بلکہ نیکسٹ منتھ تک بدیاں۔ او منا امید ہے انشاءاللہ آ بی بی آئی توکا باز ریجنل جو بارڈر ہستاں آنی بازیں چیز کلیئر باں کہ آئی توکا ڈپٹی کمشنر بھی موجود ہیں، آئی توکا کسٹم آفیشل ہما بارڈر ءِ درو اسٹاف موجود بی۔ تو ایسے دومی نیمگ انچو کہ تو گپ کو کہ کسٹم یا دگہ فورسز آں، کوسٹ گارڈ یا ما گندیں کہ ایف سی، تو وھدے کہ ٹریڈ بی مھلوک اے وھدا کاروبار کنگا تو خدشات ہمیش آں، تحفظات آں کہ مارا باز چیک پوسٹانی سر تنگ بی تو کسٹم اکپان باز وھدا ٹرانسپورٹر کہ استیں احتجاج کناں، چیزے روچ پیسر ہم ما دیستہ کہ ٹرانسپورٹ بند بوتگاں۔ تو اگاں اے لیگل بی یا قانونی بنیادا کاروبار بی ہمے ششیں پوائنٹانی سرا، تو آیا اے جواز پش کپی کہ کسٹم یا دگہ فورسز کہ استاں مھلوک ءَ تنگ بکناں، بھتہ پدا بگراں و دگہ ٹیکس دیاں؟ بچار با دنیا ءِ رولز آں، دنیا ءِ توکا بارڈر ءَ چہ بعد ہر مال ءِ درت کسی ملک ءَ کسی دست نہ جاں، ہچ ملک ءَ رولز نے کہ مارکیٹاں توکا تو چھاپا بجا، روڈانی سرا بگر، تو بارڈر ءَ را سیل کتا، تو بارڈر ءَ را نی باقاعدہ فینسنگ کتا، بند کتا، گڑا آیا تئی ہرچی نقصان، مشکلات ہستا، ہماودا اسٹاپ ہے نا، تو آودا شریں اسٹاپ ایر بکن، اگاں آودا چہ غلط مالے کئے، چیزے کئے، تو ادا کائے توکا ہر کلومیٹر، 20 کلومیٹر چیک پوسٹ۔ آیا ہمے کنٹینر، منی سوال ایشاں گوں، ما ہر وقت اے سوال ءَ کناں، 300، 400 کنٹینر یک شپے کاری کراچی ءَ، روچے چچو شپ کالی بی پورٹ قاسم ءَ، ہمے مال ادا چہ کے پی کے ءَ یا پنجاب ءَ رواں، اے کنٹینر ءِ سیل ءَ کسے دست نہ جاں۔ I S F ہمے ڈاکومنٹساں چاراں، بلے تئی گاڑی آودا چہ در کئے تو ڈیوٹی دیانے ہر جاگہ کونڈانا۔ تئی ڈاکومنٹساں ہچ عزت نے، تئی ٹیکس ءَ ہچ عزت نے، بس بلوچستان ءِ نام ءَ پریں کہ تو غلط کنگا۔ ادا تری ہزاروں کنٹینر در بئے، آئی ءَ تو من گارنٹی ءَ بگو، آئی توکا ہر چوڑیں مال بہ بی، تا اسلام آباد ءَ سر بی، یکے طاقت نے بداریتے۔ تو ای سوال آں، ای چہ طور طریقے آں گوں تو بلوچستان ءَ و بلوچ ادا تاجراں و دگہ بلوچستانی تاجراں گوں زیادتی بیگ ءَ۔ ایشی ءَ را اگاں ہمینچو تو فیسلیٹیٹ کنے، من ترا گارنٹی دیاں، تئی 10 ارب نہ تو 15، 20 ارب ءَ دیم سال تک بری ہے ٹارگٹ ءَ، و ایکسپورٹ ءَ بھی برت کنے۔ ٹھیک ہے۔ اچھا، انچو کہ بارڈر تو گپ جا ریمدان یا پشن مان دومی نیمگ ءَ پنجگور ہے، تو شان تو کہ یکے ما گندے کہ دشت دمگا کپ کپار بارڈر ہیں، تو عام گوستگیں بازیں وھداں چہ بندیں، ہمے وڑا ما گندے کہ تئی پشن والا ءِ مند ءِ بارڈر تو مزنیں پیمانہ ءَ مردماں کاروبار کتا، پیشانی اشیاء کردنوش اود چہ آورتا، ہمے وڑا کپ کپارا۔ تو آیا اے دوئیں بارڈر کہ استاں پچ کنگ باں، ششیں پوائنٹانی توکا کپ کپارا ہم ہواریں؟ بالکل، کپ کپارے بچا ایران والا انی با ریسنٹلی بھی چابہار ءَ شتگیں کہ آ چابہار ءِ ڈپٹی کمشنر ءِ حدود ءَ۔ آ گوشی ما و تمام چیز مکمل کتگاں، صرف شمئے پاکستان والا اوپن ہی بکناں۔ و دومی یک بارڈر پروم ءِ، آ بھی مکمل ہیں۔ اے زامران ءِ یک بارڈر ہستے، اے کہ ماشکیل ہے، ہمیں ماشکیل پیسرا چہ نوٹیفائی ہے، آئی بھی بند کتگ ہے۔ نی مقصد اسے بعد ہے، اے ہرچی روٹس ہستاں، اے پچ بباں، ادے مخلوق ءَ را، بچا مرچی معاشی صورتحال، اے مہنگائی، تو حالات ءَ گندے غریب غربا چو برباد آں۔ او ہمے فیول ءِ، ایشی طریقہ ایشی ہمے ٹوکن ختم کنگ بہ بی، ایشی طریقہ ایشی ہر ضلع ءِ مردم ءِ شناختی کارڈ ءِ، ضلع ءِ اکاؤنٹ ءَ بہ بی، 10,000 روپی نیشنل بینک ءَ آئی ڈیولپمنٹ ءِ مد ءَ آ ضلع ءِ، آ ایم سی اے بہ بی یا ڈسٹرکٹ کونسل اے بہ بی، آ جمع بہ بی، من ترا گوشاں روزانہ کروڑاں روپے تئی مدہ ءَ ڈیولپمنٹ ءِ مدہ جمع بی، چیا کرپشن ءَ ایشی ذرائع کتگے؟ اے کنگ ءَ ختم بہ باں، ہر مردم ءَ اجازت بہ بی بارڈر ءَ برو، آ تیل بزوری بیاری ادا بہا بکن۔ اچھا، اچھا، اے جب لیگل باں یا ششیں پوائنٹ کہ استاں، اودا تیل ءِ کاروبار ءِ ہم اجازت بی یا صرف اشیاء خوردونوش یا دگہ ایگریکلچرل چیز، دگہ چیز کاں، یعنی توکا تیل ہم ہواریں کہ مہلوک اودے لوکل مردم تیل ءِ کاروبار آسانی ءَ گوں کت کناں؟ باید ءَ بہ بی تیل ءِ، بچا باید ءَ بہ بی تیل ءِ لہتے بارڈراں دنیگا الاؤ نہ انت، ہمیش ءَ من گوشگ لوٹیں کہ آیاں بھی الاؤ بکناں کہ پاکستان ءِ زر مبادلہ ڈنا امپورٹ کنگ ءَ آ سک باز لوس کنگ ءَ۔ ادا کیش پاکستانی روپیس اودا تمن چلگ ءَ۔ پاکستان ءِ وت ادا بلائیں بچتے۔ اے کمپنیز مافیاز آں، اے امپورٹ ءَ نئیلاں، اے ادا پی ایس او بہ بی یا باقی کمپنیز آں، ادا ایشاں مافیاز وتی جوڑ کتگاں، کسا امپورٹ الاؤ نہ، آئی پرمیشن الاؤ نہ، تو ایشی طریقہ کار ءَ کمو ایزی بکناں، صرف بلوچستان تہا مخلوق خوشحال بی جا۔ تو دومی نیمگا ایل پی جی ما گندیں کہ اے وھدا تو انچو کہ دنیگا لیگل نہ، تو مزنیں پیمانہ یا ما گندیں کہ آ کراچی ءَ پیداکاں گاڑی باؤزر مزنیں۔ تو ایل پی جی ءِ کار ءِ حوالہ شما وھدے کہ ڈیلیگیشن شتا یا اودا چے گپ بوتا یا موجودہ دورہ ایل پی جی ءِ ہمے بارڈراں ٹریڈ کنگ ءِ اجازت دیگ بی؟ بالکل، باید ءَ انی پچہ پنجگور ءَ بھی اجازت داتگ، ایل پی جی ءِ ریکوائرمنٹ سک باز ءِ۔ ایل پی جی باید ءَ ہمے کپ کپار پچ بہ بی، ادا چہ بھی بہ بی۔ باقی جو ماشکیل ءِ تفتان ءَ ویسے بئیگ ءَ، اے باقی بارڈر استاں، ادا بہ بی، اے پشن والا، مند والا بارڈر ءِ۔ تو مقصد ایل پی جی ءِ تئی ریکوائرمنٹ ءِ، او ایران اچھا خاصا تر دات کاں۔ او آئی ءَ یک بلائیں ریزرو آئی کرا، او شریں پرائس ءَ تر دئیگ ءَ۔ ٹھیک ہے۔ حاجی صاحب، باز باز منتوار سر، تو وت کشت مراگش ءَ ہوار بوتے۔ مڑا دار چاروکاں حاجی فدا حسین دشتی صاحب، مرکزی رہنما نیشنل پارٹی و کوئٹہ چیمبر آف کامرس ءِ سابق سروک ءَ گپ تران کنگا۔ تو انچو کہ ایرانین پریزیڈنٹ کہ استیں، آئی ءِ تر و تاب باز اہم ایں، 10 ارب ڈالر کہ استیں، تجارتی حجم ءَ گیش کنگ ءِ فیصلہ کنگ بوتگ، چریشی ءَ پیسر ءَ 2.5، پدا 5، پدا اے دور ءَ ما گندیں کہ دوئیں ملکانی درمیان ءَ کہ ودی ایم او یوز سائن بوتگ انت، تو آنی توکا اے 10 ارب ڈالر ءِ گیش کنگ ءِ فیصلہ ہم ہوار انت۔ تو بنیادی طور ءَ شش پوائنٹس کہ استاں، آ بلوچستان ءَ، چونکہ ایران ءِ بارڈر گیشتر بلوچستان ءَ لگی، تو آ گوستگیں سال ءِ مئی ءَ آنی انوگریشن بوتگ، تو آ دوئیں ملکاں جوائنٹلی کہ استیں جوڑ کتگ انت۔ تو اشانی توکا ریمدان ءِ بارڈر، پدا کپ کپار و مند پشین و دومی نیمگ ءَ ما گندیں کہ ماشکیل و تفتان و پنجگور ءِ چیزے علاقہ کہ استیں ہوار انت، اودا مردم کہ استیں لیگلی ٹریڈ کت کناں۔ بلے گوستگیں بازیں وھداں ما گندیں کہ ایران ءِ سرا بازیں پابندی بوتگاں، موجودہ کنفلکٹ کہ استیں مڈل ایسٹ ءِ، آئی ءَ پد ایران ءِ سرا گیش معاشی پابندی امریکہ ءِ نیمگ ءَ جنگ بوتگاں، بلے ایشی ءِ باوجود کہ استیں ایران یک اسٹیبل ملکے، تو آ وتی معاملاتاں دیما برگا انت، چونکہ پاکستان ءَ گوں آئی ءِ ٹریڈ یا تجارت گوستگیں بازیں وھداں بوگا انت، بلے انچیں صورتحال پیدا کنگ بوتا و چیزے دست کہ استیں آئی توکا انتظامیہ، حکومت ءِ و فورسز ءِ ہوار انت، چونکہ ٹوکن سسٹم یک بھتہ سسٹم ءِ، بھتہ مافیا سرگرم انت، تو آ خاص طور پر تیل ءِ ٹریڈ ءِ حوالہ ءَ مھلوک ءَ باز تنگ کنت۔ تو مھلوک ءِ لوٹ بازیں وھداں چہ ہمیش انت کہ ٹیکس ءَ چہ گیشتر ما بھتہ دئیں، تو مئے لوٹ ہمیش انت کہ اے بارڈر کہ استیں ٹیکس لیگل کنگ بہ بی و ما ہرچ وڑیں ٹیکس ءِ دیگ ءَ تیار ایں۔ تو مھلوک کہ استیں اشیاء خوردونوش کاراں یا بلوچستان ءِ اے دگہ دمگاں سر کنگ ءِ کوشش کناں، تو آنی توکا کسٹم ءَ بغیر یا اے دگہ فورسز کہ استاں، آ بھتہ مزنیں پیمانہ ءَ زوراں، چونکہ آ ٹیکس ءَ چہ گیش ہما مردم کہ تجارت کنگا یا بزنس کنگا آں گیش دیگ کپی۔ تو اے یک جوانیں پیشرفتے بوتا ایرانین پریزیڈنٹ ءِ گوں بلوچستان ءِ مھلوک ءَ خاص طور پر اے ایم او یوز کہ سائن بوتگاں، تو آئی ءِ تجارتی حجم کہ استیں گیش کنگ بی و مھلوک ءَ ہما بارڈراں نشتہ، چونکہ بلوچستان ءِ گیشتریں مردم کہ استانی کار روزگار گوں ایران ءِ بارڈر ءَ وابستہ ایں، مردم دکان پچ کناں، کاروبار چلائیناں، تو اشیاء خوردونوش ءَ ابید دگہ بازیں چیز کہ استاں، کنسٹرکشن ءِ، سیمنٹ یا ٹائل وغیرہ، آ ہم ایران ءَ چہ کاں۔ تو آؤکیں وھداں اگاں ایشی سرا امپلیمنٹیشن بہ بی تو بلوچستان ءِ بلوچ مھلوک کہ استیں آئی ءَ مزنیں پیمانے ءَ فائدہ رسی۔ گوں ہمے دانکاں مراگش ءِ وھد ءُ پاس ہلاس بوت۔ من الطاف بلوچ ءَ رضا بدی، اللہ ءِ باہوٹ ءَ۔